زندگيء جو ڪو وري ڪو واقعو يا ڪو لطيفو اهڙو ڪو سٺو صفا جيڪو توهان. هاڻي ٻڌجانء هڪڙو. ها. اهو هڪڙو خفتي هجي، ها. سو ويو خفت تي. ها. اوڏانهن جو موٽيو ته ٿڌ هجي نه، رات جو ٿي ويس ته هن چيو هاڻي ڪاڏي وڃان، ٿڌ ۾ ڪڪڙ خفتي ڪڪڙ کي لڪائيندو ئي، ٻه ڪڪڙ هجنس، ڏٺئي هڪڙي اوطاق پاڙي ۾ چئي رهي ٿو پوان ڀلا اتي. ڪڪڙ هن کي ڏنئي بابا کارڙيء ۾ بند ڪري چئي هي ڪڪڙ اندر رک، رات مان رهي ٿو پوان. هن جو هو ڪو هجي ٺڳ، جنهن اوطاق تي رهيا نه، اهو ڪو وڏو ٺڳ هجي. اوهان هي رات جو ته هنن کي رهائي، صبح جو سويل هي اٿيا، هن چيو مان ڪڪڙ کڻي آ، ته هو کاري جيئن ڍڪيل هئي وري کڻي آ ڏنئيس، چي اچي مان تنهنجا ڪڪڙ. ته هن وري جو ڏينهن ڪپڙو لاٿو ته ڏٺئي ته هيترڙا ٻه چوزا. اڙي هن چيو مان هي مون ڪڪڙ هيڏا ناهي چوزا. چئي رات ٿڌ نه ڏٺي آئي. چئي ماڻهو ئي سسي آهن هي ته ڪڪڙ آهن. چئي سسي آ اٿئي. معني هو چيز رات ٿڌ تي ڪڪڙ سسي آ. هو خفت جا کڙهن وارا ڪڪڙ هي چوزڙا اٿئي.